التورت مسهري. ركبتها. سوني تعبك ايه بوصلي من غير تشيب لارد كده تركت ولا دوت تشيب رتان ما هو سري ما نعم جيبك ها اول ما بوصلي ما كده ايه كولجات ايه اللي بلي هاك ايه كولجات بيشتا نيم سمندا مدر تبي ادر لي هل تكوري هل غطي اكتا وا هل غطي اكتا نا نالي هلا كده اكبر دانو ديل ني تنني هچون تيبس تي نانو هل غطي اكتا بوصلي ما نيني كولجات لي هل تكو نينو غطي اكتا اوپا كده باند ನಿನ್ ಬಾಳ ದೊಡ್ಡ ಐತಿ ನೀನ್ ಬಾಳ ಚಂದ ಆಡ್ತಿ ಇದ್ರ ಬಾಯಿ ತಕೋ ಭೂಷಣಿ ಮಗನ ಬೇಕ್ ಬೇಕಾದಾಗೆಲ್ಲ ಮಾವ ಹಾಕೊಂಡು ಕುಂಡಿರ್ತಿ ಎಲ್ಲ ಮದುವೆ ಐತಿ ಕಾರ್ಯಕ್ರಮ ಸಾಕ್ಷಿ ಬರ್ತೀನ ಬಾಟಾಡು ಮತ್ತು